Hatim lo tê wî tim xeber bi me re dikê. Lo lo bes Silo te dogri xeber din tilxonone te dibêm nîzam te çûye îşî te çûye tilxonone. Lo nîzam kê nîzam kê tim tên ji min re telîq te nîzam e nîzamî çi? Lo nîzam em ev dirino seke tu lewê hêşê me tu xêr xwe înkar dike doge tamam mere dînî xwe dike re tim mişkile tune bes. Bes tu xêr novî xwe înkar dike tu xerê bîş ye. Elwello. Tam şab hondin em nahewne. Belkî exî wela te nas dikim. Em meriya hev dine. Nahewme. Ez ne nîzam im. Novî min ciwan e. Lo novî te nîzam e, tu lewê hêşe me novî dêkî te sewlî ye. Wela em hev dinas dikin. Exî. Em meriya hev dine merî. Ewa ne ez im, ewa ne ez im. Novî min ciwan e. Tamam tamam. Leyse leyse tu mişkile tune ye. Her ko telefoneke. Ko reqemê wî cem te ko telefoneke. Em sakin kî ale nîzam. Novî min ne nîzam e bî. اوكي تمام نظام نه نظام تي كان كان اما بن افدم اما بن افدم مكتبه مكتبه بی تو چند سالیه؟ تو چند سالیه؟ تو شش. تو شش. ای ای ادا دو چه دا از دا دا سه سالش تا چوکترمه شو بها؟ لو ليس ليس تمام. على كل انت تشتكي القانون يا جوان. تمام ما كيف تعرف جوان. جوان او عيسى لو هي خديه لو ليه واك شو لو يا عفرينة. تمام تمام تمام. انا وقت لو عفرينة. طيب خديه نير اللي مية؟ لا محدودة. لو شو محدودة؟ لو كنت قل هو الله احد لم يلد ولم يولد ولم يكن له كفوا خديه نقش كنت ندبي ناتين نير اللي مية. انا ما تشكري. مبتارا قوتي مجي بتارا قوتي عفرين قچا كينونا. لو تمام. نكو خديه دبي قرآن دبي خديه نوينه. ايه راست دغري. مش ما تشكري ما قلتي چه. تجي دبي عيسى لو خديه معناته خديه مية. ايش ما مبتارا خير ما بتارا قلت تجي لو هي عفرينة. تمام تمام. مع نكو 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 إما نكو حد يكي بوفكي خاي ديكي خاي نويا نكو ديكي ديكي تبا بوفكي تتنا. وهاي تنا. تمام. معناته بوفكي عيسى كيا. بوفكي عيسى بوفكي جنديه ها؟ بوفكي جندو خديه ديكي جندو. ديكي خاطنه معقولة؟ شو معقولة؟ نكو قلنا تك محاولة ناك خدي انه باقلي خوي عرضه انه تفهم كي وانا تنه نتا از مفهم أنا جو انه كازونم وانا تنه خده بس داخو كاش لا ودم بس داخو كي حولي مني مكتبه بس داخو كي اوكي تلفينم دوغرا بكن. اوكي. مثلا مسيح انسانك بي انسانك خدا كرزكي مريم العذراء بدون مريم بزوجه. فبوفكي مسيح خدا اوكي؟ بوفكي مسيح تنه مريم العذراء ناتشي نزوجي وجنس ممارسه ناكر حتى ويقش كوبسكي جندي كات اوكي؟ حتى دغري إيه. معجزه معجزه خدا چکر قچک بزکی گندکا و پاشا خدا در باسی مسیح بی و به مرا کار کر و مسیح کر قربانش برتاو و گشت کوو معنی جهنم نبینه. تمام تمام. على راسي على راسي. نكو حد يكي ازونم لو كنت بي قتشك بي بوفك هاي بس بديك اكيد هيا. ديكي كندوش مريم العذراء. اره كتابي تاجي واده بي رند كتابي تاجي واده بي. تمام. اره انا كو نكو زرنك ام كنو كنا كفريا بكم سردين نه نكو هر كس من كل من على دين الله يعينه زرر نوكي. بس المقصد كلام ده كده نكو قتشك بي بوفك دبي بس بديك نوبه نويا. قتشك ديسا اعاداك نكو نكو دوغي ديكي مارو تينه ديك زونه بوفكي خو كيا فقط. ليك زونه بله نزونه به. ديكي عيسى ماجو مريم العذراء. ديك يسوع بالجسد مريم بالجسد. بس. اما ديكي خودتونه. ديكي خودتونه. وفكي خودتونه. قشكيت خودي آمنة. إي مسيح إي مسيح قابل كريام قشكيت جندنا بالتبني. طيب أظن مسيح بخو سوف يأتي نبي من بعد فهو اسمه أحمد بس هو بوش عيسى بتشوبي. التنابي كواغو يش كواغو؟ خده واغو. نا خده واغو. دینای. دونت خده. تنه وانا او او انجیل اسلام و یازمش گریه بکیفی خو. اكيد انه بعد بعد انجيل اسلام و التوراة وزبور و مثلا ماذا حقيقي بیراقی کرمانج سره. شما کرمانج دگونی اولی بدنه کردن کرمانج دنه ابی؟ Lê Kirmancîn berî Mesîh bi 2000 sal wirno 3000 sal 2000 sal. Meryem el Meryem el Azra Meryem el Azra Kirmanc bile Erebî lê çi bî? Yahudî bî. Yahudî bî İsraîlî bî. Tamam saet xweş ciwan. Arasê Nîzam ser serî min. Dîsa got Nîzamî a ne Nîzam im. Yala Nîzam li Tirkiye me vale hev dibîn. La Nîzam Nîzam ter Ne hewla lotî yekî dike yekî dike yekî dike ez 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 im ez ciwan im. Tayib Nîzam tê seke tê fehs ke Nîzam ji çi hez dike çi hez nake û tê were me fehs ke seke ez hew milê no. Te tişkiyê ciwan eno bîm Nîzam. Îro mu eve bim Daesh hanit layvê de yani ko merîd meclîs kaç. Tamam meşî saet xweş axoy. Tamam meşî boy boy.